خبرن جو سلسلو جاري آهي. خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل جي رپورٽر موجب. ڪراچي ملير مان رپورٽر نجيب احمد خاصخيلي جامع امام ابو حنيفه مڪه مسجد ۾ سالياني دستار بندي ختم بخاري شريف جي موقعي تي ڪراچي جي معروف سماجي شخصيت هيلپ ڊولپمينٽ سوسائٽي جي چيئرمين محمد سليم خامساني چيو ته ديني درسگاهن جي اصلاح جو فرض ادا ڪري رهيا آهيون اسان جي دين کي روشن ڪندڙ شعاع سليم خميساڻي جي نالي سان مشهور مذهبي اسڪالر شيخ الحديث مولانا محمد رشيد احمد ٽانوري حضرت مولانا شفيع رحمان ڪشميري ۽ 52 شاگردن سان ملي ان موقعي تي all Pakistan media council Sindh division جي deputy general secretary Waseem Gul چيو ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي دور ۾ ديني مدرسا assistant director property tax Shah Faisal town Muhammad Asif چيو ته اذان کان وٺي جنازي جي نماز تائين علماء جو ڪردار آهي عربستان ۾ مدرسن جو ڪردار دين جي نشاني آهي مولانا عبيدالله بن صالح محمد جي دعوت تي ڊاڪٽر مبارڪ جان محمد امير ولي ڊاڪٽر بلال صالح محمد خميسه محمد انور علي شير مولانا عبيدالله کي درس احتشام مڪمل ڪرڻ تي شيلڊ پيش ڪئي. نوريو مفتي خان محمد حسن محمد جلال عزيز الرحمان ۽ استادن ۽ عالمن خاص شرڪت ڪئي.